ውክልና ህዝብ ትግራይ ዘይተረጋገጸሉ ጊዜያዊ ቤት ምክሪ ናይ ኢሊት ፖለቲካ ዘርግስ ስለዝሆነ ብሁሉ ይፈስ أبزلكم السلام تنايب تعاون كبرات الفتوات انتقالات التي زيانات تقرأ ورايزن نجي ساعة تقاقبنا محدشتن وانا ومعبالات قريبنا لكم لنا سبسكرايب لايك شير نراقبكم مسانا وصلهم أبي تقرأي ست عايشن عبد سرح زركب نجزاو بيت مخرج تقرأي كفرس بدكتور دبرجان قبل مكيال زمرح وجل هو حد سوي علام مكتب البريزيدنت كابينة سكرتير السلام تان جنرال تعدس ورده كمون حلف بيرو سلام تان تقرأي جنرال فسحة كيدانم زي ترقبلو بيت صحفته وحاسس أو عزرارة بكونفرنس أب عدراش حاول سماعتها تقرأي تخيل لهم أبتيلو معلتي بيت صحفة استطوع حزباوي كونفرنس زبحلم أبالات تي تساتفتي أتي كونفرنس أتي بجزاوي من محدار تقرأي تتعايشو زبالوهم زتفلاليا ودبات بوليتيكا تقرأي زركبالهم زتتعايشة جزاوي بيت مخرج تقرأي نكت عايشن وكلنا زي بولون يكبلو تقايم وممالهم زي جزاوي من محدار تقرأي كم معررة أتي جزاوي بيت مخرج ما كفرس يوم ساوعي تقريبهم أتم كونفرنس نياتات عبسلطان كابينة جزاوي من محدار زيله عزازي جنبار دو تقرأي جنرال يوحنس ولد جورجس نخل عجزم نسخة آيت مرحنا تبحلم بكونفرنس نياتات تقامو أتانا كدلهم ميجر جنرال جون مديد بتم ببيت صحفته وحاسس أو كونفرنس نياتات نخل عجزة تقامو قتيمو سلام أتم كونفرنس نياتات نسخة زيكونم جنرال تادسن جنرال فسحة كيدانو ياندليز ولوكينم بزز عبه حنفشفش دمام ناس ميدياتات كوزو بمكبار بعصو كاي تغيريم أفتي مدرخ استرخبو كونفرنس نياتات أبزسمعوا مررت عمارر حسراويت عاشق علال دو بلوم حزبي سلام يزدلي سلام حبونام قوامكم بقلص يتزاربو جنرال تادس وردم كركبن دمص حزب كسمعن علو كل يوم طبق زبله مرر تسميعهم اتي ببيت صحفته وحاسس او كونفرنس نبرت كتما مغلس سبحلم كاب استفلالي ورداتات تግራይ استعكبو كم زخونه سغلص ኮይنم مناسي كتما مغله ايتاتون تبحيلم كم استخلكلون نغيرم نحلم نابت حزباوي كونفرنس تبحال سبات تمريصومن بورقت كم استعاززن زغلص فلفلات حبريتام ميدياتات دحري موصن جنرال يوحنس ولد جورجس وسانه كاب كورن لعلي عمرر حسراويت بجدن كتغبر مخاني نغيروم اتي وسانم زي مفصام عنقفات ابلع زخونه اكلاتون زي داغم سوغمتي نموسا دغيمو تزاري بولت جنرال تادس وردن جنرال فسحة كيدانون نتي جنرال كمزو وكلو استقلص خوينم كلتيوم جنرالات ግን ኣብ ከተማ ሽረ እንዳስላሰ ከምዝሆነ የተሰሚዑ ዘሎም ክልቲኦም ምስ ህዝቢ ዞባ ሰሜን ምዕራብን ተመዛበልቲ ጸለምትን ምዕራብ ትግራይን ተራኺቦም ዘትዮም ኣሎም ኣነ ዝስራሕ እዚ ነዚ ህዝቢ እዚ ከምዚ ዓይነት ኣሽካዕላል ጾታ ኣይቅበለን ኣነ ማለት እዩ ትክክል ኣይኮነን ሃይማኖት እዩ ንሕና ታይዲና بصاجن بقدامي مصيخا صبوقنا تردادينا خيدنا تاخوين كدا شو زي تمرحو نمنتاي كاب عالسي تور هيكلن سلازي توقد عدي زلو وطيم تمرحو بوتا هيدنا تردادينا انتاي تفطر حزق عيوها نسي وصلوا من قدني وناولنا يصنكو انت دي اغلص موصوا صلا اقول نسي يزدل خاني يدلن زلو دهم جا عينت تفش وا زانا يروح ونكون ناتقاوا ونواعو قنيو نجون ما دي تحيسوا وخيدم تعقاي تحيسوا وخيدنا ترهاله بفيسبوك لا تقاوموا خيد قنيهم مالتي سلازي حزبي نصح بحيزو كرانا لا خطايه تموت انها هم زي عينه تشكعلال مرار حسراويت حادي افلطن حزبون تعريتو خينكم عري كان يمكنكم ناس حزبي قاليتكم نقروا سلازي تخكل يكون مرغطيكم نصرنا مرغطيكم مفدقنا دي تقالا حزبي نمتاي كراتت سلام عليكم دي كراتتنا سلازي تخكل يكون نقايل حزبنا انا ايقبلن تخكل يكون بيوم مصاطن سلازيكم دي نابوي كان يزي زوزي اشكعنا صوتا تخكل يكون تخكل سلازي يكون حزبهم كبطلو موتيهم يوم زول جبت يزلل نود ورد النفسامان استحابي ام بحال يوم الجزا تخكل يكون حد يوم تقول سلازي تاغيرو كان كنت يسرع بفانا غير يوم وزي خفي زلو سلازي يوحنس مادي تخكل يكون كان حزبين نوعدكم اقامهم حادي افلطوا زي حزبي كا حادي يقول زول الجرو نيت كا قدما يقول سالكنا يا بعلها ما جزا بعلها
ሓለፍቲ ስለ ዘለዎ ከማይ ጠይቅልኒ ኢልካ ቆፂርካና እንታይ ተረኸበ ሕዝዳ ስለዚ ዮሃንስ ግን ይመፀለው ኢልና እዩ ስለዚ ትክክል ስለዘይኮነ ይውፁ ኣይንወፅን ምስልካ ዛዳራሽ እውን ክተማይተና ንስኻ ሕዚ ግን ኣይቅበልን ይውፁ ዓላቶም ኣብዚ ኣይና ከፍትና ተቐሪዮና እሺ እሱ ተኾይኑ ተሓሳቢ ኣክልኩል قدامك حاجة جديدة سنة سرعات نقدر مع قايدة يا أخوات قدامك عبد مزعمت عبد تجري حدوش سرعة تمرتين متكبر زعلم ممهري مصحفتين محتام زقبر مدلوات تزازي مزمل زيانات ميدياتات منجست فيدرال بوغن تجري تقام قتي مولم عبد تجري حدوش سرعة تمرتي ملو بملء متكبر توساخ مدلوات حتمت مصحفتين تمرتي كم زازمم تحبرو زبل زيانات بميدياتات فيدرال تهصب سيبهم وعلم مولم عبد تحت حدوش سرعة تمرتين عسر سلسة تمرتات مصحفتين محتام مدلوات كم زازمة مكتل حلاف بيرو تمرتي جزاوي من محدار تجري عتو كيدان مريم ولا ميكيل قاليصوم كبرين صبصيبان مزيدما منيستر تمرتن يونيسيفن بحبار نحتمت 20 مليون توساخ مصحفتي تمرت زخون مدلاو سرعه تمرتي كم زازمه افليطم يميبل تحدي سرعه تمرتي ابزوز العامه تمرتي توم ممحر مصحفتي بمعدال عب تግራይ ሙሉ بملو تغبراو كم زخونيو قاليصوم زبلت زينا عتو كيدان مريم ات منيستري نحتمت مصحفتن انصت عقمي ممحران زوعل بجتا ودغف كاب ما بتوساخيم 650 شح ممحري مصحفتي نجزاوي محتار كم زركبو قليصوم نحدش سرعه تمرتي زحتم زلو مصحفتي بوقعن سنه مغبراوي اتحاسبا زلون ولدو نمفراي زحجز بزعبا سنه مغبارن مورالاوي تمرتن زملكت كفل كم زطقالل يገልጽ ይብል ጸብጻባት ABC ፋናን ኢትዮጵያ ዜና አገልግሎትን እቲ ቢሮ ትምርቲ ስራሕ ሕትመት ምስተዛዝመ ኣብዚ ሕዝዋን ዝመሃሩ ዘሎ 1.2 ሚሊዮን ተማሃሮ በተሓድሽ ስርዓት ትምርቲ ከም ዝመሃሩ ገሊጾም ይዝብል ይኹን እምበር ሓላፊ ቢሮ ትምርቲ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዶክተር ኪሮስ ጉዕሽ ግን ነቶም ዜናታት ሓሶት ክብል ገሊጾም ኣሎም ብሕጽረት በጀት ምኽንያት እቲ ምድላው መጽሓፍ ኣይተጀመረን ኢሉ ኣቶ ኪሮስ كم عينت حبريتها الزابع خم راب كاب جبرت سناي تكالات جنزب كنركب النجبر زلنا تعريم انقفات لزخون بأقوى الرمات كجبرلو نسوع كوليم نعقل بلوز زينا إثيوبيا بغند بمتكاس قسيس زلام لو مجلس مبرهن بتحبريتها ذهب أكلون كوهابيو كوليم دكتور كيروس قعش عب علاوي فيسبوك قصو صحيف زلام بمونغو إثيوبيان إيرتران اتججت أنت تفتيرو كينوت زوبان أوروبان سعبين كهلو يتباهي لهم أمونغو إثيوبيان إيرتران فتر ججت عبد زوبا كبير سعبين كم زسعب حد أهجراو تكال أتنكي علم اتتكال اتججت أنت تلعلم وشت أو كلولاو إثيوبيا كجدد يكبروا أنت سميعهم بزيكازي حجرات أبو داي دوباتن بحرن كزراربه أو تقريبا لهم كلن جدل الصباح التكال مصنعتي هولند أبو مونغو إثيوبيان إيرتران زكايزل وطري بزملكت مهتنك أتاوز يلهم اتتقال حبرت أوروبا حبرت أفريقيا زركب حيلات حجرات كلتين حجراتنا بججت كياتهم دبلوماسياو زغتك جبروز أو تقريبهم إثيوبيان إيرتران أب ججت انتعتين كبير كلولاو كل كم زخري زتاكس حبرت أوروبا حبرت أفريقيا كلتين حجرات أجمعتن بسلامة من قد المفتاح أب دبلوماسياو زعريم كوافراون اتتقال سويعم كلتين حجراتون انتعامتي كم محجاز قطبات تثبيتي جبرت ولا تتقال أب قداي دوباتن دوب بحرن زرب كجمراون أو تقريبهم اتتقال أب إيرترا أب مفارق وحلكاي وتهدراوي وفري كم استعوجة زقالت أخوينم زيد ما أمونغوتن حجرات جت كل عالي خلي زمن ما جمتي زدل دلي قبل قليل أوام اتجيت انت تجاردو نتدرو أب جت تشمي مزلو زباك أرنا أفريقيا توساخ مع مرسيم كولد يلالم كينوت زبان حبرت أفريقيا نا أوروباون كبيت صعبين كم زهلو يجليسهم إيرترا نبحراوي هرفان منجستي إثيوبيا كم سجات كم تريوز جالسة أتي إنستيتيت نايمت أنقطات أبصاب بمجلس مس جبسي زولر كبوس إتناي سجات مخانون جليسيوم أزي كم زينون كلو سرعات إيرترا قبل حبريتا إنترنت كوتسر محلاو جمد إنترنت كم زعقتو تجليس ألام إيرترا كوني لانكام عالماوي مربب جمد إنترنت تحت بحري تجليلات تغزل كم زلان أزي وسان زي سرعات تقدف حبريتا مركب نتي أب سلطان زلوم محاز أب حرقا كيتوم بزبل سجات زتدافع في وسان يتباهي لهم كم بحال جيبوتي زعم سلاح جرواب تهاجرات قطباوي عبيت
ዲጂታላዊ ምትእሳር ክቕበላን ከሎም መንግስቲ ኤርትራ ግን ህዝቡ ኣብ ጸልማት ንኽጸንሕ መዕረፊ ገመድ ብንጥፈት ዓጽይዎ እዩ ዘሎ ኢሎም ኣብ ግዜ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ነጻ መራኸቢ ብዙሓን ተኣጊድን ኣገልግሎት ኢንተርኔት እውን ኣዝዩ ዝተገደበን ሞባይል ዳታ ድማ ዘየለን እዩ ተባሂሎም እዚ ዲጂታላዊ ጸልማት ብኣጋጣሚ ዘይኮነስ ኤርትራውያን ካብ እዚ ሳንሱር ዜና ግዳማዊ ጽልዋታት ከምኡን ካብ ዝኾነ ይኹን ተወዲቡ ዘሎ ተቃውሞ ኩሉ ዝኽእል ምትእሳር ተቋሪጹ ከም ዝቕጽል ዘረጋግጽ ናይ ምድሕን ስልቲ እዩ ተባሂሎም ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ኣብ ኤክስ ኣብ ዝሃቦ ግብረ መልሲ ፕሮፓጋንዳ ኩናት ካብ ኢትዮጵያ ነቲ ዞባ ናብ ዘይምርግጋዕ ክእትዎ ከም ዝኽእል ኣጠንቂቖም ኣብዚ ቅንያት ኣብ ኢትዮጵያ ንገለ ፖለቲካዊ ዓንኪላት ዝሓቆፈ ዝመስል ኩናት ዝስፋሕፍሕ ስነኣምሮ ብሓቂም ዘገርሚ ዝበላእቶ የማነ ገብረ መስቀል ዳርጋ መዓልታዊ ንጥንታዊ ማእኸላይ ዘመናውን ታሪክ እቲ ክልል ወይ ድማ እቲ ዞባ ቁሉዕ ምዝባዕን መኽላስን ንኽሪም ዝምልከቶም ድንጋገታት እህግራዊ ሕጊ ብዘይ ድፍረት ምንጻግ ከምኡን ዘይሓላፍነታዊ ዳግመ ምጥቃም ናይ ነድሪ ፕሮፓጋንዳ እዩ ዝንዛሕ ዘሎ ኢሎም እዚ ኩሉ ነቲ ብንጹር ዘይሕጋውን እቲ ዞባ ከረጋግዑ ጥራሕ ዘይኽእል ንምምኽናይ ምኽንያታውን ንምግባር ከም ዝኾነ ገሊጾም ጊሕስ ኣብ ክንዲ ትስተር ትግተር ክብሉን ምሳሌያዊ ኣዘራርባ ብምግላጽ ኢትዮጵያ ንዘይምርግጋዕ እቲ ዞባ ትሰርሕላ ክብሉ ከሲሶም ሶማሊያ ኢትዮጵያ ኣብ ዕላማታት አልሸባብ ደብዳብ ነፈርቲ ከም ዘካይደት መረጋገፂ ሂቦሎም ሚኒስትር ምክልኻል ሶማሊያ ሎሚ ኣብ ዘርግሖ ሓበሬታም ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣብ ልዕሊ ዕጡቃት አልሸባብ ኣብ ዞባ ማእኸላይ ሸበሌ ሶማሊያ ዕላማ ዝገብረ መጥቃዕቲ ኣየር ከም ዘካይደ ፍሊጦም ብመሰረት ሚኒስትር ምክልኻል እቲ ሃገር ዓብድልቃድር መሐመድ ኑር እቲ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ምስ ፌደራላዊ መንግስቲ ሶማሊያ ብምውሃድ ኣብ ልዕሊ ዕርዲ አልሸባብ ብሚሳይል መጥቃዕቲ ካይዱ ኢሎም ብዘይካ ፍቃድ መንግስቲ ኣብ ሶማሊያ ዝኾነ ይኹን መጥቃዕቲ ኣየር ክካይድ ኣይክእልን እዩ ዝበለ እቲ ሚኒስተር እንተኾነ ኣብቲ ስርሒት ብዛዕባ ዘጋጥሞ ሞት ወይ ድማ መጉዳእቲ ዝርዝር ሓበሬታ ክህቡ ኣይደለየን እዮም እቲ ሚኒስተር ስምምዕነት ኣንካራ ኣንጻር አልሸባብ ዝካየደ ሓበራዊ ጻዕርታት ማዕቀፍ ምዃኑን ብምምልካት ኣብ መንጎ ሶማልያን ኢትዮጵያን ዘሎ ጸጥታዊ ምትሕብባር እናወሰኸ ይኸይድ ከም ዘለውን ገሊጾም ኢትዮጵያ ዘካይደቶ ናይ ኣየር መጥቃዕቲ ሶማልያ ሓይልታት ኢትዮጵያ ናብ ተልእኮ ሕብረት ኣፍሪካ ኣብ ሶማልያ ክጽምበሩ ምፍቃዱ ስዒቡ ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ ዞባ ፈላማይ መጥቃዕቲ ነፈርቲ ምዃኑ ገሊጾም እቲ ስርሒት ኣብ ረመዳን ኣብ ማእኸላይ ሸበሌን ሂራንን ኣብ መንጎ ብናይ ወጻኢ ወተሃደራት ዝድገፉ ሓይልታት ሶማልያ ዕጡቃት አልሸባብን ዓመፅ እናወስኸ ኣብ ዝኸደል ዘሎ እዋን እዩ ተባሂሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰበስልጣን መቃዲሾ ብዛዕባ ክፍጸም ዝኽእል መጥቃዕቲ ካብ ኣሜሪካ ዝሃቡ መጠንቀቕታ ስዒቦም ኣብ ህብራዊ መዕርፎ ነፈርቲም ዓደ ስጉምታት ጸጥታ ኣጽኒዖም ኣሎም ኣጽዋርን ወተሃደራዊ መኻይን ከይኣትዉ ከም ዝኣገዱውን ጋሪዌ ኦንላይን ሓቢሮሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ግብፂ መንገዲ ኣየራ ኣብ መቃዲሾ ከይዓልቡን ክልከላ ኣውጃላ አልሸባብ ኣብ ልዕልቲ ኣብ ውግእ ዝርከብ ስርዓት መጥቃዕቲ ኣብ ዘጋደሉ ዘለዋን እናተባልሾ ዝኸይድ ዘሎ ኩነታት ጸጥታ ሃገር ብምጥቃስ ካብ ናብን መቃዲሾ ዝግበረ በረራታት ዘይተወሰነ እዋን ደው ኣቢላተላ እዚ ውሳነ ድማ ድሕሪት ማሳሊ ምእጋድ መንገዲ ኣየር ኳታርን መንገዲ ኣየር ቱርክን ኮይኖም ክልቲኦም ብስንክቲ እናገደደ ዝኸይድ ዘሎም ስጋት ጸጥታ መቃዲሾ ዝሰዓብ ምዃኑ ተገሊጹ ዘሎ ኢትዮጵያን ዝጻዕና ጀላቡ ኣብ ቀይሕ ባሕሪ ተሰዊረን መብዛሕትኦም ኢትዮጵያን ዝኾኑ 187 ጽዒነን ዝነበራ 4 ጀላቡ ኣብ መንጎ ማያት ጅቡትን የመንን ምስዋርን ዓለም ለኸ ትካል ስደተኛት IOM ገሊጸሎም ብመሰረት ሓበሬታ ሓላፊ ትካል ስደተኛት ጨንፈር የመን ዓብደልሳቱር ዮሶፍ ካብቶም ወጻእተኛታት ስደተኛት መብዛሕትኦም ኢትዮጵያን ምዃኖምን 5 ካብቶም መራሕቲ ጀላቡ የመናውያን ከም ዝኾኑም 57 ድማ ደቂ ኣንስትዮ ከም ዝርከብዎም ገሊጸሎም ንስወሲኹ ሃለዋቶም ስደተኛት ንምርካብ ጻዕርታት ይካየድ ምህላው ግን ድማ ህይወት ክተርፉ ዘሎ ተኽእሎ ኣዝዩ ውሕድ ምዃኑ ገሊጾም ክልተ ካልኦት ኣብ ገማግም ጅቡቲ ዝተሓላጀ ጀላቡ ዝነበሩ ስደተኛት ግን ምድሓኖም ዓብድልሳቱር ዮሶፍ ወሲኹ ገሊጾም ዓለም ለኸ ትካል ስደተኛት ነቲ መስመር ካብቶም ዝኸፍኡን ኣዝዮም ሓደገኛታት ምዃኖም የጠንቅቕ እዚ እናኾነ ግን ኣብ መዕለብን መበገስን ቦታታት ካብ ጎንፂ ዝሃደሙ ዜጋታት ምብራቕ ኣፍሪካ በቲ መስመር ምጓዓዝ ይቕጽል ምህላዎም እቲ ዜና ይጠቅስ ኣብ ዓመት 2024 በዚ መስመር ናብ የመን ዝበጽሑ ስደተኛት ኣሳት 60,000 ምንባሮምን ዓለም ለኸ ትካል ስደተኛት ጸብጺቦም እንተኾነ በቲ ሓደገኛ መስመር እውን ዝሓለፈ ዓመት ብድምሩ 558 ሰባት ከም ዝሞቱም እቲ ትካል ገሊጾሎም ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ጃልቦኦም ካብ ማያት የመን ኣብ ዝረሓቑ ቦታ ሓደጋ ምስ ኣጋጠማ 20 ኢትዮጵያውያን ከም ዝሞቱ ይዝከር እዩ ቅንጸላ ሌተናል ጀነራል ዝርከቦም 11 ኣባላት ሰራዊት መንግስቲ ደቡብ ሱዳን ተኻይደሎም ሎሚ 7 መጋቢት 2025 ከም መቐጸልታት ኣብ መንጎ ፕሬዚደንት ሳልቫ ኪር ማያርዳትን ምክትሉ ሪክ ማቻርን ዝተፈጠረ ፖለቲካውን ወተሃደራውን ወጥሪም ኣብ ዞባ ናዚር ሓደ ካልእ ሓደገኛ ኩነታት ተመዝጊቡ ዒለሎም
እቲ ወጥሪ አንጻር ሓይልታት ጻዕዳ ወይ ድማ ዋይት አርሚ ዝፍለጡ ምስ ሪክ ማቻር ምትእሳር ዘሎም ዕጡቃት ኣብ ዞባ ናዚር ክዋግኡ ዝኾነ እዮም። ሌተናል ጀነራል ዳቪድ ማጆር ዳክ ዝምርሑ መኮንናት ሰራዊት መንግስቲ ደቡብ ሱዳን ድሕሪ በቶም ዕጡቃትን ምኽርዳኖም ብሓገዝ ናይ ሕብረት ሃገራት ዓቃብ ሰላም ሄሊኮፕተር ክወፁ ኣብ ዝፈተኑም ሃንደበታዊ መጥቃዕቲ ተፈንዮም ነታ ሄሊኮፕተርን ኣብረርታን ሓዊሱም ብሙሎም ከም ዝተቐተሉ ዝተፈላለዩ ጸብጻባት ኣመላኺቶም ኣሎም። እዚ ኣብ ዞባ ናዚር ኣብ ርእሲ ላዕለዎት መኮንናት ሰራዊት መንግስቲ ሱዳን ዝተፈጸመ ቅትለት ነቲ ኣብ ጁባ ተኸሲቱ ዘሎ ወጥሪም ከየጋዶን እቲ ሃገር ናብ ተመሊሳ ናብ ካልእ ኩናት ከይተኣቱም ኣዝዩ ሻቕሎት ፈጢሩ እዩ ዝርከብ። ክብራትን ፍትዋትን ተኸታተልቲ ዜናታት ትግራይ ሆራይዘን ነዚ ሰዓት ዘተኻኽቡ ናይ ሓደሽትን እዋናዊ ዜናታት ንዛዚሙና ንምክትታለኹም ነመስግን። ሰላም